اڄ توکي مولا علي جو واسطو ٿو ڏيان. هن جشن ۾، جشن جي خير ۾، قرباني ۾، اسان جي جماعت جي نگران بابا ارباب علي ميتلو سائين بابا جو وڏيري مير محمد سائين جو الطافن سائين جو سائين محمد صالح ڪورائي سائين بابا جو ايڊووڪيٽ هاء ڪورٽ مجاهد ڦلپوٽي سائين جو پرنسپل ايليمينٽري ڪاليج استاد محمد زمان صاحب جو گلزار ڦلپوٽي سائين جو سائين استاد شير محمد ڀنڊ طارق سائين بادشاهه جو محبت علي منگي سائين بادشاهه جو محمود علي سيال صاحب جو فهيمن سائين جو او مولا خير غلامي امان سيده زينب جي صدقي پنهنجي بارگاھ ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرما. رب نواز بگٽي جي غلامي قبول فرما. او مولا او مولا توکي تنهنجي محبوب جو واسطو ٿئي. جن جن عاشقن سڄو مهينو جشن ۾ ڊيوٽيون ڏنيون، پمفليٽ هنيو، مولا جي غلامي ڏنو. انهن عاشقن جي، انهن ۾ بابا محمد مشڪ سائين جي غلامي، منير ناريجي سائين غلامي، سائين دائود ناريجي سائين جي غلامي، سائين نظام الدين سولنگي ضلع ڄامشورو سائين انهن جي غلامي، مير خان صاحب سائين جي ڪامريڊن جي غلامي پنهنجي بارگاھ ۾ علي جي صدقي قبول فرما. الله آمين. امان زينب جي صدقي قبول فرما. الله آمين. او مولا حافظ سلطان سائين جا ٻچا گهر آباد فرما. الله آمين. جيڪي منهنجي سنڌ جيجل ڌرتي ماء تي هي ڌرتي جا سگهڙ سنڌ صلات وارا آيا توکي مولا علي جو واسطو ٿي اڄ سڀني جا ڏک لاهه. الله آمين. سڀني جا قيامت تائين ويڙها وسندا رهن. الله آمين. مهيسرن جا ويڙها وسندا رهن. الله آمين. نونارن جا ويڙها وسندا رهن. الله آمين. رندن چانورن جا ويڙها وسندا رهن. الله آمين. ڪورائن جا ويڙها وسندا رهن. الله آمين. ڦلپوٽن جا ويڙها وسندا رهن. الله آمين. سوهن جا لاشارين جا ويڙها وسندا رهن. الله آمين. او مولا! پري پري کان جيڪي گهوٽڪي شڪارپور جا نعت خوان عاشق آيا انهن جا به قيامت تائين ويڙها وسندا رهن ٻچا گهر آباد فرما مولا جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرما بي اولادين کي اولاد عطا فرما بي روزگارن کي روزي عطا فرما. جيلاني سردار سيد ويٺو آ. اما خاتون جنت جي صدقي هن سائين کي قيامت تائين آباد فرما. وڏيري مير محمد سائين جا قيامت تائين سڄڻ سامهون ڪجان. هن جي دشمنن کي نست و نابود فرما. ڪافي ميڊيا جا دوست صحافي محمد علي جاويد سائين بادشاهه، صحافي داڙاواڙ کان محمد اسماعيل ميتلو سائين جا، سائين رحيم بخش چنڙ سائين. جيڪي سائين صالح ڀٽ جا جيڪي به ميڊيا جا خادم ڪلهوڙا سائين جيڪي به صحافين شاهد سيال سائين بادشاهه پوليس وارا پي ڪيو آر وارا سڀني جا مٺي محمد جي صدقي ٻچا گهر آباد فرما اسان تي جيڪي به مشڪلاتون اهي دور فرما او مولا لقمان حڪيم کان هڪ شخص پڇيو ته سهڻا موت کان ڪا ڏکي گهڙي آهي؟ چيم ها آهي. چيائين ڪهڙي؟ چيائين جڏهن ڪو غيرتمند شريف غريب ٿي پوي ۽ ڪنهن ڪميني جي آڏو هٿ ڦهلائي، اها موت کان به ڏکي گهڙي آ. مولا اڄ جي ڏينهن جو واسطو ٿي جن جن تي غريبتون آهن، انهن جون اسان جون غريبتون دور فرما. او مولا محمد صالح ناريجي کي صحت وڏي جي ٻچن کي وڏي حياتي عطا فرما. سائين صدر اين پي سي ايڇ قومي امن ڪاميٽي جو صدر سائين رحمت علي رڏ سائين کي ان جي ٻچن کي قيامت تائين آباد فرما. سائين نعت پڙهي سائين سومري ارشاد سائين ان کي ان جي ٻچڙن کي آباد ڪرڻ کي سڀني جا ٻچا گهر آباد فرما. او مولا. جنهن گهڙي منهنجو مولا حسين جوانن کي گهوڙي تي سوار پيو ڪري، جيڪو سوار پيو ٿئي ته موٽي ڪونه پيو، لاشو پيو مولا کڻي اچي. پر جڏهن سڀ شهيد ٿي ويا، منهنجو حسين مولا آخري بچو، منهنجي مولا کي سوار ڪير ڪري، واهه امان بهادر زينب. او دوست آخري. آخري دعائن جا ٻول ٿي جي نه رني ته چئو پنهنجي قسمت کي ڪنڌ هيٺ ڪر. پنهنجون جوان نياڻيون هوندئي انهن ڏي خيال ڪندي هر دل ڦسي پوندئي. بي اولادي آ اوڏهين سوچ. ڪنهن جو ڏک ٿي اوڏهين سوچ. غريبت ٿي سوچ من روئي پم. جڏهن سڀ شهيد ٿي ويا، امان سيده زينب چوڻ لڳي، ڀاء حسين اڄ توکي گهوڙي تي سوار زينب ڪندي. جڏهن مولا سوار ٿيا، حسين مولا بيبل کي آخري سلام ڪري گهوڙي کي ڇڏيو، گهوڙو اڳتي هليو، زينب رڙ ڪري چيو، ڀاء حسين بيهه، ڀاء حسين بيهه، او منهنجا ڀاء بيهه. هڪڙي ڳالهه ٻڌايون وڃ ته جڏهن گهوڙو ڊڪيو ته ٻه جوان گهوڙي جي ڪڍ ڊڪندا آيا، ڪير هيا؟ حسين روئي فرمايو، هڪ منهنجو بابو علي هيو، ٻيو منهنجو نانو مصطفيٰ. مولا ان گهڙيء جو واسطو ٿي اڄ سليم فقير جا ڏک لاهه، سليم فقير جي غريبت دور ڪر، سليم فقير جي غريبت دور ڪر او مولا غريبتون دور ڪر مولا. حسين به ڪربلا ۾ غريب سڏايو هو. حسين جي غريبي جو واسطو ٿي اسان جون غريبتون دور فرما. بابا ديدار سائين کي بلاول سيال سائين کي وڏي خضري حياتي عطا فرما. هر سني هر شيعه جي گهر صلواتون ٿين اها دعا قبول فرما. پاڪستان کي سعودي ايران عراق کي ڪرونا وائرس کان پناهه عطا فرما. او منهنجا ڪريم رب! اسان جي ملڪ جي پاڪ فوج کي عزت ۽ ڪاميابي عطا فرما. جيڪي ڪافر دهشتگرد اسان جي ملڪ ۾ خودڪش حملا ٿا ڪرائن، اڄ جي ڏينهن جو واسطو ٿي انهن ظالمن کي نست و نابود فرما. او مولا اڄ جنهن جنهن مون کي دعا جي لاء چيو ان جو ٻيڙو تار، قلندر بخش بليدي جو ٻيڙو تار، زاهد مهيسر بابا سائين جو ٻيڙو تار. حاڪم علي رند سائين جو ٻيڙو تار، الله يار ڦلپوٽي جو ٻيڙو تار، محمد عظيم سيال سائين جو ٻيڙو تار، ڊاڪٽر شوڪت سيال سائين جو ٻيڙو تار، عزيز الله سيال سائين کي وڏو آفيسر بڻاء، ديدار سائين ميجر ٿئي، بلاول سائين ڊاڪٽر ٿئي، وڏا ٿي اها دعا به قبول فرماء. او مولا اسان ڪنڌ ۾ چئون. جن ديڳيون پچايون ان نوناري سائين کي، جيڪي منهنجون امڙيون ديوار کان پردي ۾ منهنجون امڙيون چيچل ويٺيون هن، امان زينب جو واسطو ٿي انهن جا به قيامت تائين ٻچا گهر آباد فرما. او مولا اسان دم دم ۾ چئون، هر دم ۾ چئون، جوانيء ۾ چئون، ڪراڙا ٿيون چئون، قيامت واري ڏينهن چئون. ڪالي ڪملي والي آقا جو ديدار ڪري چئون. محمد رسول الله بي ڪري مديني واري گهوٽ تي سلام پڙهو يا نبي سلام عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله عليڪ يا رسول سلام عليڪ آقا گهر پي ميري آنا ديدار مجھ ڪو ڪرانا آقا گهر پي ميري آنا ديدار. آقا يه سلام عاجزانه هو قبول جس ني ڪنبائي سارا فدا ڪر ديا اس حسين بن حيدر پي لاکون سلام. الصلوة والسلام عليك يا رسول الله، الصلوة والسلام عليك يا حبيب الله وعلى آلك وصحبك يا نور الله، الله الذي لا اله الا هو الرحمن الرحيم مالڪ القدوس سلام المؤمن المهيمن العزيز الجبار المتڪبر الخالق الباري المصور الغفار يا حي يا قيوم برحمتك استغيث. يا الله يا رحمان يا رحيم ڪريم رب جل جلاله، او مولا، اڄوڪي غلامي اسان جي، اڄوڪو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرما. علي مولا جي صدقي اڄ جيڪي به آيا، اسان سڀني جو ٻيڙو تار. هن سائين مووي واري ڪاشف پيڪو سانوڊاري کي، هن جي ٻچن کي قيامت تي آباد فرما. سائين ڊاڪٽر شاهد جانوري سائين کي، اميد علي جانوري سائين کي، هن جي ٻچڙن کي، نياز علي سائين کي وڏي حياتي عطا فرما. علي خان سهاڳ سائين کي، جي پٽن کي نوڪريون عطا فرما. ذوالفقار سيال سائين جا، مظهر علي چني سائين جا، سائين مهر صاحب، عزيز مهر صاحب جا، وساڻ صاحب جا ٻيڙا پار فرما. اڄ جيڪي به دعا ۾ آيا آهيون، مولا، چادر زينب جو واسطو ٿي، اڄ اسان سڀني جو ٻيڙو تار. قربان علي سهتو جا ڏک لاهه، قربان علي سهتي جا ڏک دور فرما، محبت علي جا ڏک درد دور فرما. جيڪي به توکي روئي سڏيون ٿا، مولا، مٺي محمد جو قرآن جي صدقي اسان جا ڏک لاهه. او بي پرواهه پرچي پئو، پرچي پئو. مان دل جون ڳجهڙيون ڳالهيون مٺا توکي نه چوان ته ڀلا ڪنهن کي چوان؟ ڊاڪٽر شوڪت علي سيال سائين کي خضري حياتي عطا فرما. سائين غلامي وڏي سائين جيڪي آهن سي خالد شاهد ملڪ بابا وارن جي وڏي جشن ۾ قرباني آ. خالد بابا جا قيامت تائين ٻچا گهر آباد فرما. بلاول ملڪ سائين جا ۽ صورت علي سائين گهوٽڪي کان آيا. ملڪ صاحب روز صلواتون به موڪليندا ها. ان کي روزي ۾ غيبي ۽ گنج ظاهري گنج عطا فرما. ان سگهڙن کي غيبي ظاهري گنج عطا فرما. او مولا، جنهن جون به امڙيون بيمار، انهن کي شفا عطا فرما. بي اولادن کي اولاد عطا فرما. فهيم صاحب کي خضري حياتي عطا فرما. منهنجي وڏي ڀاء، منهنجي ابي بابا محمد عظيم سيال سائين کي وڏي خضري حياتي عطا فرما. منهنجي سيال قوم قيامت تائين چنڊ ستارن وانگي چمڪندي رهي، آباد فرما. جيڪي به قومون هن دعا ۾، هر قوم مون سان جماعت ۾ گڏ آ. جيڪي به قومون دعا ۾ آهن، سڀني جا قيامت تائين امان زينب جو واسطو ٿي قيامت تائين ويڙها وسندا رهن. استاد زاهد جويو سائين جا ڏک درد دور فرما. بابا محمد صالح ٻين جي لاء به سوچي ٿو، تون ٻڌين ٿو ڊائريڪٽ. الائي چون ٿا فقير اسان جا نانء کڻي. او دلين جا مالڪ، سردار غيبي خان چانڊيي سائين جو جيڪو سئوٽ آ، سائين سردار محمد حنيف چانڊيو سائين کي، ان جي ٻچڙن کي قيامت تائين آباد فرما. محڪوم الدين ڪورائي سائين کي قيامت تائين آباد فرما. هن سائين وارن جي پيٽرول پمپ کي ترقي عطا فرما. جيڪي به دعا ۾ بيٺا آهيون، سڀني کي مديني، ايران، عراق، شام جي زيارت نصيب فرما. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد الذي اول نوره واخر ظهوره ورحمة للعالمين وجوده. لا اله الا الله محمد رسول الله. بابا، نعره حيدري. ويهي رهو، ڪوئي هٿ نه ملائي، مون سان پڌرجي ويا آهيان، ويهي رهو. بابا، هي سڀئي دوست جيڪو آهي سو ايوارڊ ڏيندو سائين، پوء يارهين جو اعلان ڪي. بابا سائين ڏي اعلان ڪر، چڱي طرح اعلان ڪر.